سی پی این ای ءِ کراچی ءِ کارگس ءَ آزادی صحافت ءِ روچ ءِ درگت ءَ سینئر احوالکارانی مراگشے بوتگ۔ اے درگت ءَ سی پی این ای ءِ سیکرٹری جنرل عامر محمود، ڈاکٹر جبار خٹک، احمد اقبال بلوچ، انور ساجدی ءَ ہوار ایم اینڈ اے صدر عباس، سی این جی ڈائریکٹر امبر شمسی، جی ایم جمالی، سید سربازی ءُ اے دگہ سینئر احوالکاراں ساڑی بوتگ انت۔ آہاں ملک ءِ احوالکارانی درپیشیں جیڑہانی بابت ءَ گپ ءُ تران کتگ۔ وڈھ ءَ یکشلیں لوڈشیڈنگ ءِ سبب ءَ زمیندار پریشان ءُ تکانسر۔ کلاکانی کلاک لوڈشیڈنگ ءِ سبب ءَ کشت ءُ کشار تباہ انت۔ زمیندارانی گوشگ انت کہ لین نہ بوگ ءِ سبب ءَ کشت ءُ کشار تباہ انت۔ مئے کار ءُ کسب کشت ءُ کشار انت، بلے لین نہ بوگ ءِ سبب ءَ کشت ءُ کشار پر تباہ انت۔ بسیمہ ءَ محکمہ پی این جی ءِ بے پرواہی ءِ سبب ءَ بسیمہ شہر ءَ آپ ءِ تنگی انت۔ بازیں جاگہ ءَ آپ اوشتاتگ ءِ سبب ءَ جتائیں نادراہی شنگ بوان انت۔ آپ ءِ تنگی ءِ سبب ءَ چک ءُ زالبول چہ دور ءُ دراجیں دمگاں آپ آرگ ءَ لاچار انت۔ کلات ءَ آرت ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک پریشان انت۔ کلات شہر ءُ آئی ءِ کش ءُ گوراں دکاناں آرت نیست۔ یوٹیلیٹی اسٹوراں ہم آرت ءِ بیگواہی انت، چشی ءِ سبب ءَ نیزگاریں مردم جنجالانی آماچ انت۔ وانگ ءُ زانگ ءِ واستہ پبلک لائبریری ءِ باز مزنیں ارزشتے است انت۔ ہما جاگہ ءَ سرکاری سطح ءَ پبلک لائبریری موجود انت، اودا وانگ ءُ زانگ جوان انت۔ ہمے وڑا سوراب ءِ تحصیل گدر ءَ 2 سال پیسر جوڑ بوتگیں پبلک لائبریری آسراتی نہ بوگ ءِ سبب ءَ بند انت۔ جعفر آباد ءَ ایمنی ءِ نگیگیں جاور ءُ بیگواہیں فرقان سومرو ءِ بازیاب نہ بوگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ جعفر آباد ءَ ایمنی ءِ نگیگیں جاورانی ذمہ وار ادے جاگیردار انت۔ آپریشن جیکب آباد ءِ دمگ جہگیر ءَ کنگ مہ بیت، جاگیردارانی ہلاپ ءَ کنگ بہ بیت۔ صحبت پور ءَ پٹ فیڈر کنال ءِ صفائی ءِ آفیسراں ءُ ٹھیکیدار جوانیں وڑے ءَ کار کنگ ءَ نہ انت۔ نوں ترس پدر کنگ بوگ ءَ انت کہ اے سال ءَ بش ءِ ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوت کنت۔ دمگ ءِ چیئرمین پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ اگاں ایشی ءِ سر گامگیج زورگ نہ بوت، ما زہرشانی کنیں۔ ڈسکہ ءَ سمڈیال روڈ ءَ اوشتاتگیں لیگاریں آپ ءِ سبب ءَ بازیں نادراہی شنگ بوان انت۔ مزنیں مدتے بیت کہ سمڈیال روڈ ءَ آپ اوشتاتگ، چہ ایشی ءِ سبب ءَ ہیپاٹائٹس ءُ ڈینگی ءِ وڑیں نادراہی شنگ انت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔